السلام علیکم حافظ استاد، چی حال احوال؟ خوب هستین؟ یه نه اینا هم گلایشی بر شده. ماشر برکدلی همی کدام گل هسته؟ چنبیلی گلای چنبیلی هایی چنبیلی هم گل کده. این گلایش زرد هسته چنبیلی. ماستر برکدلی نه اینجی کبوترم سنبال مونه روختم هم تا شد دانه خوردو. پیشتر ماستر برکدلی اونجی دانه انداخت ولی توخ تا شده راییه کفتره دانه خوردو. اون چوب برای از نه چیزا جور کده گونسله غار کوزاره گرفته جور کده گونسله. یه ناخ ونا کفتره و چوغوکا درو دانه خورده راییه. چوغوکا هم تا شده. چوغوکا و قدی گوگوا اونا هم تا شده دانه خورده راییه. امو بزرگای از مو بسیار خوب مثال دادن. مگه دنیای توری کدو هم او مخرطوخ توخ دنیای کفتره که استا گوگو هم تا شده دانه خورده راییه. چوغوکا هم تا شده دانه خورده راییه. اونا یک دانه میچوم تا شده ریزه میچوه اون دانه خورده راییه. یک دانه میچو توخ چوغوکا هم تا شده دانه خورده راییه. همون تا که بزرگای از ما گفته دنیای توری که استا کدوم او مخره. اونا دا غول شد دنه اونا چیزم پر کشید میتو چاینیز میتو هم زوریزه میتوه. همون تا که بزرگای ما گفته دنیای توری کدو هم او خورده راییه. تو چوغوکا هم دانه خورده راییه دنیای کبوتره. شما میران باشین این دود از کجا بال موشه. بیلا بام کچرار درد ده دود کده راییه. توخی نه کچرار جمع کده درد دن هم زنجی دود بال شده راییه. یک دفعه دیگم بگم ما بزرگای از ما بسیار خوب ضرب المثال زده. مگه دنیای توری کدو هم او مخره. اینجی دنیای کبوتره چوغو گوگو و اونو میچو هم دانه خورده راییه. تو خونو میچو را دا غول از اینا یک دانه ریزه میچوم تا شده. شمار نشان بیدم کجا شدن میچو. اونا پسی کبوتر که استه اون پس که نه میچو یه نه علی تنامن دا غول میچو ریزه میچو آیه توخ نیم درو دانه خورده راییه. میچو این چاینیز میچو مگن. اونو کفترش بالکل منه تالی آو تا شده تفت کده او بازی مکد.
وانا میتو رفته علی استالی او مخره ونی لبامات میتو وانا پر کشید د اردو یک پرور بستا مگر نہ جانے کس نے کیا کہا کہ پرندوں نے اڑان بھر لی تو فارسی ترجمه کنم مگر معلوم نیه که کی چیز گفت پرنده که استا پر کشید اون چوکا واپس آمد کفتره رفت چوکا آمد اون میتو آمد چاینیز میتو اون چوکا پر کشید چاینیز میتو تنامند اینه چاینیز میتو یستا چاینیز میتو اون کبوترام آمد یک دنه واپس چیسینه ماشالله او سگا چیز دیده و ویلا که داره او ونو دیگر دیده اون بچه سگی گرگی آورده از بال و سگی گرگیر دیده غوغاو که داره توخکین اونه دگیر بچه سگی گرگیه سه بچه از بال رایی از فود تریک اونه دگیر از اونه سگی گرگیه ای سگا سگی گرگی زور دیده غوغاو که داره اونه سگی گرگی دگیر از اینا ولی از او ویلامونه که چرا دا علاقه از ما ورده نی سگاره ای سگا چرا دا علاقه از ما ورده نی علاقه از مو استا همزو خاطر بلی ازی غوغاو منه که ای علاقه از مو استا